بسم الله الرحمن الرحيم. وجاء إخوة يوسف فدخلوا عليه فعرفهم وهم له منكرون. ولما جهزهم بجهازهم قال ائتوني بأخ لكم من أبيكم ألا ترون أني أوفي الكيل وأنا خير المنزلين فإن لم تأتوني به فلا كيل لكم عندي ولا تقربون. قالوا سنراود عنه أباه وإنا لفاعلون. وقال لفتيانه اجعلوا بضاعتهم في رحالهم لعلهم يعرفونها إذا انقلبوا إلى أهلهم لعلهم يرجعون. فلما رجعوا إلى أبيهم قالوا يا أبانا منع منا الكيل فأرسل معنا أخانا نكتل وإنا له لحافظون. قال هل آمنكم عليه إلا كما أمنتكم على أخيه من قبل فالله خير حافظا وهو أرحم الراحمين. ولما فتحوا متاعهم وجدوا بضاعتهم ردت إليهم قالوا يا أبانا ما نبغي هذه بضاعتنا ردت إلينا ونمير أهلنا ونحفظ أخانا ونزداد كيل بعير ذلك كيل يسير. قال لن أرسله معكم حتى تؤتون موثقا من الله لتأتونني به إلا أن يحاط بكم. فلما آتوه موثقهم قال الله على ما نقول وكيل. وقال يا بني لا تدخلوا من باب واحد وادخلوا من أبواب متفرقة وما أغني عنكم من الله من شيء إن الحكم إلا لله عليه توكلت وعليه فليتوكل المتوكلون. ولما دخلوا من حيث أمرهم أبوهم ما كان يغني عنهم من الله من شيء إلا حاجة في نفس يعقوب قضاها وإنه لذو علم لما علمناه ولكن أكثر الناس لا يعلمون. मज़मून यूसुफ अलैहिस्सलाम के भाइयों का मिस्र आना। मतलब जब बादशाह के ख्वाब के मुवाफिक क़हत का ज़माना आया तो हज़रत यूसुफ ने अपनी तदबीर से इतना गल्ला जमा कर लिया था कि अतराफ़ के ममालिक के लोग भी गल्ला ख़रीदने के लिए मिस्र आने लगे। इस तरह हज़रत यूसुफ के भाई भी मिस्र आए। हज़रत यूसुफ इनको पहचान गए लेकिन भाई आपको पहचान न सके। हज़रत यूसुफ ने इनसे कहा कि दोबारा आते वक्त अपने छोटे भाई को भी साथ लाना वरना गल्ला नहीं दिया जाएगा। हज़रत यूसुफ ने मुलाजिमीन को हुक्म दिया कि गल्ले की कीमत जो इन्होंने दी थी वो पोशीदा तौर पर उनके सामान में रख दें।